الائي هي ڇا آهي لکيل سمجهه ۾ نٿو اچي ڪو پڙهيل ڪو لنگهي ته ان کان پڇا ڪيان. ڀائو بيهجانء. سر ڪو ڪڍي. هي ڇا آهي لکيل اهو ته ٻڌاء. نٿو اچي. نٿو اچئي. نٿو اچي. باقي هي سوٽ، بوٽ، ٽوپلا، چشما اهي ڇا جي لاء پاتا ٿي؟ نٿو اچي. نٿو اچي. هل هل هل. ڪو پڙهيل لکيل ڪو ٽڪرجي ئي نٿو. اري بيهجانء بيهجانء طالب بيهجانء هيڏي ڏس ته سهي هي ڇا لکيل آ. نٿو اچي. توکي به نٿو اچي. نٿو اچي. اي نٿو اچي. نٿو اچي. هل هن کي به لکي هن جي لسٽ ۾ ٻئي انڌا. لڳي ٿو ڪو پڙهيل ئي ڪونهي ڪو هن شهر ۾. بيهجو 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 بيهجو. پڙهيل آهيو؟ ها ڀائي بيگ ڪين گڏا. ها مان کي ڪهڙي خبر ته هن ۾ ڪتاب آهن. مان چيم ته الائي متان ڪي ڪپڙا ٻپڙا کنيا هجنو. هاڻي سينٽر تان موٽيو آهيان نه. ها واه واه اسٽينڊر ۾ ڪپڙا. هي مان کي پڙهي ٻڌاء ڇا لکيل آهي؟ ڇا لکيل آهي؟ ايڏا سوٽ بوٽ پاتا اٿئي پاڻ ٻڌاء نه. نٿو اچي. نٿو اچئي. هن کي به نٿو اچي. ته پوء انڌا آهيو. هلو هلو هلو. ڪو ته هوندو جنهن کي ايندو هوندو. هل هل. مولا ڪر ڪم سولا. اڀ بيهجانء بيهجانء بيهجانء. خدا جي سڻائي ٿي ڇرڪ ڪڍيو ٿي ٻيو ته خير آ. اڄ جيڪڏهن هي پڙهي ٻڌائي ني ته مولا ٿو ڄاڻي مان پنهنجي طرفون توکي چانهه، پراٺو، سمبوسو سڀ کارائيندم. هي ڀت تي ڇا آهي لکيل؟ نٿو اچي. توکي به نٿو اچي؟ نٿو اچي. الله اڪبر هن شهر ۾ ڪو پڙهيل لکيل ڪونهي ڇا؟ پڙهيل ئي تون آن. چوان ٿو نٿو اچي. ڪيان ٿي باقي ڇو نٿو اچئي؟ نٿو اچي. پيء ماء جا پيسا ائين ئي ٿا وڃايو بس موبائلن ۾ لڳا پيا آهيو موبائل هلائڻ ته منٽ ٿي اچيو باقي هي جيڪو لکيل آهي اهو اچيو ئي نٿو. چوان ٿو نٿو اچي. جيڪو ڏس ته ان کي نٿو اچي باقي ايندو ڇا اٿو.